السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب هالا حمد معبود هڪ الله آهي ان کان سواء ڪو معبود نه آهي الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي معبود هڪ الله آهي ان کان سواء ڪو معبود نه آهي الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ آسمان ۽ زمين جي پيدائش ۽ رات ڏينهن جي اچ وڃ ۾ انهن جي گهٽ وڌ ۾، بيشڪ آسمان ۽ زمين جي پيدائش ۽ رات جي اچ وڃ ۾ انهن جي گهٽ وڌ ۾، سمنڊ ۽ ٻيڙين جي انهن جي شين سان هلڻ ۾ جيڪي ماڻهن کي فائدو ڏين ٿيون ته ضرور انهن شين جو هڪ پيدا ڪندڙ ٺاهيندڙ آهي. معبود هڪ الله آهي ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. جيڪو الله آسمان تان پاڻي لاٿو، مئل زمين کي زنده ڪيائين. جيڪو الله آسمان تان پاڻي لاٿو، مئل زمين کي زنده ڪيائين ۽ زمين ۾ هر قسم جا جانور پکيڙيائين. الله خالق آهي. معبود هڪ الله آهي، ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. الله کان ڊڄو ۽ ڄاڻو ته بيشڪ الله پرهيزگارن سان گڏ آهي. الله کان ڊڄو ۽ ڄاڻو ته بيشڪ الله پرهيزگارن سان گڏ آهي. بيشڪ الله نيڪي ڪندڙن کي پسند ڪري ٿو. نيڪيء جو بدلو نيڪي آهي. معبود هڪ الله آهي، ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. اسان جا رب اسان کي دنيا ۾ ڀلائي ڏي ۽ آخرت ۾ به ڀلائي ڏي. اسان جا رب اسان کي دنيا ۾ ڀلائي ڏي ۽ آخرت ۾ به ڀلائي ڏي. بيشڪ الله ٻڌندڙ ۽ ڏسندڙ آهي، ٻانهن تي مهربان آهي. معبود هڪ الله آهي، ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. شڪر، احسان، ساراهه الله لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. شڪر، احسان، ساراهه الله لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. بيشڪ الله عبادت جي لائق آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. معبود هڪ الله آهي، ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. مٺوء جون آس اميد پڄاء نيڪ مقصد مطلب نيڪ مقصد حاصل ٿين. شيطان جي شر کان وسوسن کان تون پناهه ڏي توکان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر. الله رحم ڪندڙ رحمان الرحيم الراحمين رحم ڪندڙ آهي. معبود هڪ الله آهي الله ان کان سواء ڪو معبود ناهي. معبود هڪ الله آهي ان کان سواء ڪو معبود ناهي. الله الرحمان الرحيم روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي.